السلام علیکم سامعین، میں تہاݙا اپݨا میزبان عباس سواگ۔ تساں ݙیہدے پئے وے عباس سواگ نال ثقافتی رنگ۔ سرائیکی دی ہک ٻہوں ہی پراݨی جئی کہاوت ہے، ہک مثال ہے کہ اوتم کھیتی، مدھم وپار، نیچ نوکری، پنݨ خوار۔ اڄ میں ایں اکھاݨ کوں تہاݙے دوستاں دے نظر کرݨا چاہنداں اور تہاکوں ݙسݨا چاہنداں کہ ساݙے بزرگاں دی نگاہ دے وچ انہاں آکھیا اوتم کھیتی، یعنی جیڑھا سب توں اچھا کم ہے او زمیندارا ہے، یعنی لینڈ لارڈ دی اپݨی ہک تݙ ہے، اپݨی ہک مثال ہے، اور اوندے رنگا کم ٻیا دھرتی تے کوئی کونی۔ یعنی زمیندارا کوں انہاں نے ٻہوں اعلیٰ نسل دا کم آکھیا ہے، جیندے وچ انسان حق حلال دی روزی کریندا ہے، جیندے وچ کوئی ݙو نمبری کوئی نہیں، کیونکہ اوں اپݨی محنت کر کے فصل رہاوݨی ہے۔ اللہ پاک نے اپݨے کرم نال اوں فصل کوں پروان چڑھاوݨا ہے۔ دھپ چھاں دا وارث اللہ دی ذات آپ ہوسی، اور جیڑھے ویلے او فصل تیار تھی ویسی تاں کسان اوندے وچوں جیڑھی روزی کماسی، اوں روزی کوں سیاݨاں نے آکھیا ہے کہ سب توں اعلیٰ کم ہے۔ اس توں بعد انہاں نے آکھیا ہے مدھم وپار، یعنی کوئی وی وپار ہے او جیڑھا تساں کریندے وے او درمیانے درجے دا کم ہے، چاہے او تجارت ہے، چاہے او کوئی ٻیا کم ہے، چاہے او کوئی مال دا وپار ہے، چاہے او درختاں دا کوئی وپار ہے، جیڑھے قسم دا وی وپار ہے، تاں ساݙے دانشوراں نے، ساݙے بزرگاں نے انہاں کوں مدھم درجے دا کاروبار آکھیا۔ اڳوں آکھیا نے مدھم وپار توں بعد جیڑھی ڳالھ کیتی نے، اتھاں آکھیا نے کہ نیچ نوکری، پنݨ خوار۔ کہ نوکری کوں ساݙے جیڑھے بزرگ ہن انہاں نیچ آکھیا ہے۔ اس توں کیا مراد ہے؟ بل گیٹس نے آکھیا ہݨ آ کے کہ نوکر کݙہیں امیر نہیں تھی سڳدا۔ او ساری زندگی ڳݨے چݨے پیساں چ ہی رہسی اور او اپݨی ضروریات دی مر کے پوریاں کر سڳسی۔ اور ساݙے بزرگاں نے پتہ نہیں کتنے سو سال پہلے ڳالھ کیتی ہے کہ جیڑھی نوکری ہے او نیچ ہے، او کݙہیں بندہ پڳ ٻدھ نہیں تھی سڳدا یا وݙا بندہ نہیں بݨ سڳدا۔ آخر تے ساݙے وݙکاں نے ڳالھ کیتی ہے کہ پنݨ خوار۔ یقین کر گھنو کہ تساں ایں دھرتی تے ݙیکھو کہ جتنے لوگ بھیک منگݨ والے ہن، او خوار ہن، جیویں کہ بزرگاں نے آکھیا ہے۔ اور جیڑھے ویلے کوئی پن ݙیکھے، اس توں بعد او ولا نارمل زندگی نہیں گزار سڳدا۔ اوندی ہک عادت ڈیولپ تھی ویندی ہے۔ اوندے کول بھاویں جتنے مرضی پیسے پئے ہوون، او پنسی ضرور۔ اس واسطے ساݙے بزرگاں نے اس توں وی ٻہوں وݙا عیب آکھیا ہے کہ پنݨ ہک ٻہوں وݙی خواری ہے۔ ساݙے علاقے دے ٻہوں سارے ایسے لوگ ہن جیڑھے کہ کم کار کر سڳدن، محنت مزدوری کر سڳدن۔ انہاں کوں جیڑھے ویلے میں شہر دے وچ پندا ݙیہداں تے میکوں دلی طور تے بڑا دکھ تھیندا ہے کہ او ہر جاہ تے خوار تھیندے ودن، ہر بندہ انہاں کوں برا بھلا آہدا ہے، لیکن او بالکل ہی ٹینشن نہیں گھندے۔ یعنی ہتھ پھیلاوݨ نال انہاں دا شرم ہی ختم تھی ڳئے، انہاں دا حیا ہی ختم تھی ڳئے۔ ساݙے بزرگاں نے پتہ نہیں کتنا عرصہ پہلے ساݙے دانشوراں نے اے ڳالھ آکھی ہے کہ پنݨ ٻہوں وݙی خواری ہے۔ اے جیڑھی اڄ دی کہاوت ہئی، میں امید کرینا کہ تہاکوں ضرور پسند آسی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔